امام علي جنجي چوي ٿو تو مرڪي ڏٺو پئي مٺيء ۾ ڄڻ مينهن وٺو پئي مٺيء ۾. تو مرڪي ڏٺو پئي مٺيء ۾ ڄڻ مينهن وٺو پئي مٺيء ۾. تنهنجي پير جي پايل ڇڻڪي ٿي منهنجي ساهه جي ڏوري تڻڪي ٿي. تون انڊلٺ وانگي اڀرين ٿي ۽ منهنجي دل ۾ اترين ٿي. هڪ پل به نه مون کان وسرين ٿي. تون نيڻ خماريل وارين ٿي ڄڻ لوڻ ڦٽن تي هارين ٿي. ڪئي راهه مسافر مارين ٿي، ڪو قياس نه دل ۾ ڌارين ٿي، ڪو ٻوڙين ٿي، ڪو تارين ٿي، تون ڪيئن حياتي گهارين ٿي. تون رات سهاني چانڊوڪيء جو ٻانهن پکيڙي سمهندي آهين، وار وکيري سمهندي آهين، خوشبو کيڙي سمهندي آهين، تارا ميڙي سمهندي آهين، ديپڪ ڇيڙي سمهندي آهين، آخر تڪ جي آرس موڙي يادون ويڙهي سمهندي آهين. تيل هاڻو تڪيو تنهنجو ڳيتون ڏئي ڳل چمي ٿو، مون کي توڏانهن سڪ ڇڪي ٿي، ڌيري ڌيري چنڊ گهمي ٿو، رولاڪيء ۾ باک ڦٽي ٿي، موتي موتي لڙڪ ٽمي ٿو، هر روز گڏيء جي ڀٽ مٿي ڪا شام رقاصا ٿيندي آ، جنهن پهل جنهن ويل هلي تون ايندي آ، هن عرش جي نيري گگن هيٺان ٿي خوشبو خوشبو ويندي آ، جنهن ويل هلي تون ايندي آ.